آ ڳئے بھرا، اوئے کوڑا کوڑا ہے دا۔ ادا مساڳ وی گھن گھنو بھرا، کوڑا وے۔ ادا ٻہوں کوڑا ہے ادا، ٻہوں کوڑا ہے ادا، ݙاڈھا کوڑا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ اڄ جمعہ ہے، اڄ تہاکوں پل 13 دی منڈی ݙکھیندے ہیں، مطلب ایویں ٹردے پھردے ہیں، راؤنڈ لویندے ہیں تے تھوڑا جیہا نظارہ تہاکوں ݙکھیندے ہیں، کیونکہ پچھلے جمعے نا جیڑھی ویڈیو تے بݨائی ہاسے، لیکن منڈی ختم تھی ڳئی ہے۔ اڄ ہݨ تہاکوں منڈی دا منظر ݙکھیندے ہیں۔ اے لیلے کھڑے نکڑے ݙیہدے ہیں۔ السلام علیکم۔ ادا کھئے ڳئے؟ اے روہیلے نسل نہیں؟ او روہیلا ہے۔ ہاں، کتنے دا نظر؟ اے 12، 12 ہزار۔ 12، 12 ہزار دا ہک۔ ماشاءاللہ۔ پیسے لائے چوکھے نے؟ لائے چوکھے نے مُل؟ 16 ہزار۔ جوان آہدے سی 16 ہزار انہیں دا لڳا پئے تے منگدا پئے 12، 12 ہزار۔ ادا اچھے والا؟ بڑے نظر سݨا۔ دعا ہے دا۔ ٹھیک ہے، تیرا ویڈیو بھروں یوٹیوب تے سٹوں۔ نظر خان ہدیاݨی ہے سئیں۔ نظر توں مال کر میں آندی ودا۔ ارے اے کیا کر رہا ہے؟ اے کرنا والے؟ اے ویڈیو بݨدا ودا کودا۔ ویڈیو؟ ہاں، اے کتنے دا ویچیندا پئیں؟ اے؟ ہاں۔ ہاں، اے سستے۔ ہیں؟ اے سستے، 35 دا، 35 دا۔ 35 ہزار دا۔ مُل لایا انہیں؟ ہاں۔ چوکھا لائے نے؟ 20 تݨی۔ کیا حال ہے جوانا؟ ٹھیک ہے، دا خیر ہے۔ ادا اے لیلے دے چوکھے پیسے منگے نہیں؟ 30 ہزار منگے۔ ݙوہائیں دا، ہک دا؟ ہک دا۔ اچھا۔ پیسے چوکھے لائے نے؟ پیسے لڳدے پئے نے، 25 ہزار لڳدا پئے۔ 25 ہزار لڳا پئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لیلا سوہݨا ہے دا۔ ہاں۔ اے نکڑا؟ نکڑے 8 ہزار لڳدا پئے۔ نر دمبا ہے پٹھاݨکا۔ اے ݙو چکر لویندوں، اے چاچا نکڑے لیلے جھلی کھڑے۔ چاچا کیا حال ہے نا؟ ٹھیک ہے، صحت ہے؟ الحمدللہ۔ جوڑی ہے چاچا؟ چوکھے پیسے منگدا پئیں؟ منگے 24 ہزار۔ اچھا، لڳے چوکھے ن؟ اے منڈی دی ڳالھ ہے، بس کوئی کیا دے، کوئی کیا دے۔ تے جیویں تساں ݙیہدے پیو پل 13 دی جیڑھی منڈی ہے، جمعے والے ݙینہوار اتھاں کافی رش ہوندے، روڈ راہ رستہ جیڑھا نا بند تھی ویندے۔ کوشش کیتی کرو، جیڑھے میرے علاقے دے لوگ ہن، جیڑھے ویڈیو ݙیہدے پن، میری انہاں توں گزارش ہے کہ یار روڈ رستہ کلیئر کر ݙتا کرو، باقی مال جانور خرید و فروخت بالکل کیتی کرو، لیکن راہ رستہ تھوڑا جیہا چھوڑ ݙتا کرو۔ تے سوہݨے سوہݨے جانور آندے کھڑے لوگ، سوہݨے سوہݨے۔ ادا اچھے والا وراݨی بروچ۔ ادا کیا حال ہے؟ کون جوان دی دا؟ کچیلا۔ اچھا، ماشاءاللہ۔ اے دمبا تیرا دا نر ہے تا؟ مادی ہے۔ چوکھے پیسے؟ لائے چوکھے نے؟ لائے چوکھے نے؟ اچھا، پھر سوہݨی ہے انشاءاللہ، وک ویسی۔ چاچا، چوکھے پیسے نے منگدا پئیں؟ 35 ہزار۔ اچھا، ماشاءاللہ۔ مُل لایا انہیں؟ 30 آکھے نے؟ ہاں۔ تے اتھاں پچا دو، جھلی نہ ٻیٹھا میں۔ ہاں، اے توں ہے ضرور ہے۔ اے جوان آیا کھڑے، ݙیکھو مُل لیندے گھندے۔ کتنے دے؟ اچھا، اے لیلا پٹھان کتنے دا ہے دا؟ اے 40 ہزار۔ او 40 آہدے، توں 45 آہدی، ہݨ اے ہک آ ڳالھ تاں کر۔ چلو پنجڑ۔ کیا ٹھیک ہے؟ خیر ہے، خوش ہو دے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایندے چوکھے پیسے لڳے نا دا۔ ہاں، کان۔ ایندا تین تک نو۔ اے لیلا سوہݨا ہے۔ لیلا سوہݨا۔ ادا کیا حال ہے؟ ادا کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ کون تھی لوگ؟ چنال، ماشاءاللہ۔ مال آندی ودو، ایویں ٹردے پھردے ودو۔ اچھا۔ اے دیسی نہیں؟ ہاں۔ اے علیحدہ علیحدہ نہیں، ہکی ٻکری دا پھل ہے؟ علیحدہ علیحدہ۔ اچھا۔ ایں لیلی دے چوکھے پیسے نا؟ اے 14 منگدے کھڑے آندے۔ پیسے لڳے چوکھے؟ لاکھ ہے، 7 لاکھ ہے، 8 لاکھ ہے، 9 تک بڑھدا پیا۔ اے جو چگواݨی آندی ودے، پتہ کیا آندی ودے۔ ادا کیا لیلی ہے؟ لیلا گدا۔ لیلا ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چوکھے پیسے منگدا پئیں دے؟ 25 ہزار گدا۔ 25 ہزار۔ ادا، میرے پیسے لائے نے، مُل لائے نے؟ جی ہاں۔ چوکھا لڳا پئے؟ 16، 17 آ ڳئے۔ ماشاءاللہ، اے جمعے منڈی the rate ہے سی پل 13 دا۔ چوٹی دا ول پتہ کائنی جو اتھاں کیا ہے۔ اے جوان بھیݙ جھلی کھڑے۔ ادا کیا حال ہے نا؟ کون تھی نہیں دا؟ چانڈیا۔ چانڈیا تھی نہیں؟ ہاں، اے مادی ہے؟ جی۔ چوکھے پیسے نا؟ 25 ہزار۔ لڳا چوکھا ہے۔ 20000۔ 20000 دا ککڑ ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہیں؟ خیر ہے؟ ادا نوکر ہو، ٻچے جیونی۔ سردار شوکت خان حسراݨی، کیا حال ہے؟ ٹھیک ہیں؟ خیریت ہے؟ خوش ہیں؟ ٹھیک ہے، خیر ہے۔ توں کیوں پروپیگنڈا پیندا؟ نال رل، ویڈیو بݨدا پئے، تصویر شرمندا پئے نا۔ ادا اے ویچݨ آیا ودیں، گھنݨ آیا ودیں؟ اے ویچݨ آیا ودا۔ ماشاءاللہ۔ انہیں تریہے دا کیا منگدا پئیں؟ تریہے دا منگدا 55000۔ ݙیندا حالانکہ کوئی نہیں۔ اپݨا مل اکٹھے۔ توں ہی ݙیوݨ والی ڳالھ کر۔ ݙیوݨ والی کوئی آکھسی ضرور ݙیسوں چا جی۔ کیویں ݙیسیں؟ پاروں نال گھدی آویں۔ اے پنجاں دے فائنل ݙیسوں۔ چلو ماشاءاللہ، مال تیرا سوہݨا ہے، ویکھے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے شوکت خان ترائے ٻکریاں دی ودے سئیں۔ تے اے وی اپݨا کہیں دا سنت نہیں ماریا۔ نہ سئیں نہ، سنت نہیں لڳدا کہ نہ مارݨ ݙیندے۔ دھیان کریں۔ سرتی اساں آپ لوک کدے بندے کہیں دے نہیں سے ٹپے۔ نہ، نہ، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، تیرا مال سوہݨا وک ویسی یار۔ ادا کون سݙیندا پیا؟ وعلیکم السلام۔ یار دی کدا ویڈیو بݨاوݨی۔ کیڑھے دی؟ موٹے۔ کیڑھا موٹا؟ باقی کالا مالا ہے۔ کیڑھا؟ اے؟ میں نہیں آہدا، توں آپ بٹا بݨا، میں۔ ادا۔ سردار۔ قابو کرو کو۔ سردار۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ خیر ہے۔ ٹھیک ہو؟ خیر ہے؟ اڄ وکری تھی نہ پئے؟ گھر ہے۔ اڄ تھیسی، تھیسی انشاءاللہ، تھیسی۔ ہاں۔ گزارا چاچا، روزی اللہ تعالیٰ ݙیوݨی ہے، انسان رڄدا نہیں۔ ہاں، باقی جیندا نصیب ہے، جتنا کوں ملدا ضرور ہے۔ ہاں۔ عالم سئیں۔ ٹھیک ہو، خیریت ہے؟ کون تھیندا سئیں؟ میں کچلا ضلع سے۔ ماشاءاللہ، ناں تہاݙا؟ نواز۔ نواز خان کچیلا سئیں، پل 13 تے آئے ودے، جمعے دا چکر ودا لیندے، ماشاءاللہ۔ جامپور دا بھائی۔ جامپور چاہیے سمجھ۔ اچھا، اچھا، جامپور کنے آئے ودے سئیں۔ ہاں۔ وپاری وے؟ ہاں، ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیویں ہے اڄ منڈی؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ریٹ ٹھیک ہے؟ ریٹ بہترین ہے۔ چلو، ماشاءاللہ۔ کتنے میں کوئی پاروں؟ ہاں، گھدی وی پنج چھ گھدی۔ چلو، بس چھوٹی نہیں سو۔ ہاں، چھوٹی۔ ٹھیک ہے، دھنیہ واد خان۔ مہربانی، بہت شکریہ۔ تے نمبر 1 خالد۔ نمبر کھانی۔ انہیں دی سیلفی بݨا۔ ہاں، سردار کیا حال ہے نا؟ ٹھیک ہی۔ کہیں دا ویڈیو بݨاواں، ایندا۔ انہاں نا ایڈو۔ عصمت اللہ اور گلاب خان۔ اچھا، یہ جو ہے نا، یہ میرا ملک کا بڑا وپاری ہے۔ السلام علیکم، میرا چاچا، میں دعا سلام کرے۔ ٹھیک ہو؟ خیر ہے؟ الحمدللہ، اللہ کا کرم ہے، خیر ہے۔ یہ کیڑھے آئے ودے نے؟ جی؟ یہ کیڑھے آئے ودے؟ یہ تو اتھوں دی ہے۔ اچھا۔ جی، جی۔ یہ کتھوں دی ہے؟ یہ بھی اتھوں دی ہے، پل 13 چھوٹی زرین کے رہنے والا ہے نا۔ یہ سگریٹ کیوں پیندی کھڑی ہے سویرے سویرے؟ کو کہیں جوس پلا، نہیں، اصل ڳالھ ہے نا، اس نے گرل فرینڈ جو ہے نا، وہ پسند کیا سگریٹ۔ اچھا۔ اس نے بولا تھا، بغیر نشے کی سر جو ہوتا ہے کدو ہے، اس لیے جو ہے نا وہ اپنا اسی وقت سگریٹ پیتا ہے۔ میرے کو پتہ نہ پائے۔ اچھا، اچھا۔ یہ بھی نہیں، یہ ہمارا یار ہے۔ یار ہے۔ یار تیرا ٹھیک ہے نا، ماشاءاللہ۔ اس نے بولا جو تم نے 5 لاکھ روپے کی جنگل خرید کیا، اس میں کتنا گھاٹا آ گیا، پوچھ لو۔ گھاٹا ہے؟ ڈھیر، ڈھیر گھاٹا ہے۔ پورا 85000 اس کو گھاٹا آ گیا۔ کیا ودا کریندے؟ کیا ودا کریندے؟ ادا کیویں ݙیندا ودیں؟ اے دا 25000 دا۔ ماشاءاللہ۔ کون تھیندی؟ ݙیویاݨی۔ ݙیویاݨی تھیندو؟ ہاں۔ سارے؟ سارے۔ تساں تاں شکلیں کرے ݙسیندے پیو۔ ادا نا، اے شہر دا پلیا ہویا میرے خیال دے وچ۔ ہاں، ہاں۔ ادا ایدا چوکھے منگے نہیں۔ اچھا، لڳا چوکھا ریٹ؟ 20000۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انہیں کوں کٹھے نہ کھڑاݨے، نہ وکسیا۔ مہربانی دا۔ برکت خان۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے۔ ریڑھی کیڑھے کیتی؟ اچھا، یار میرا کیڑھے ڳئے؟ ہیں؟ اچھا، آلو اچھی دھڑی لئی پئی۔ ادا؟ ہاں، منڈی دی بݨائی سے الحمدللہ۔ ہیں؟ اچھا، ہاں۔ ناں کیا ہے تیرا؟ اچھا، اے عمیر خان دی پل 13 تے مٹھائی دی دکان ہے سئیں، اے پچادھی چوک دے اُتے۔ مٹھائی تیری لڳدی تے چنڳی پئی ہے ادا۔ ادا کیویں کلو لائی پئی؟ کلو 400 روپے بھرا۔ ادا عمیر خان؟ جی ہاں، محمد عمیر۔ محمد عمیر خان چکوانی سئیں۔ ادا تیری ویڈیو بھریج ڳئی ہے میرا بھرا۔ ٻیا کوئی حکم؟ یار۔ اے کوڑا کوڑا ہے ادا۔ تساں آ ڳئے ݙاڈھا کوڑا ادا۔ کوڑا وے۔ ادا ٻہوں کوڑا ہے ادا، ٻہوں کوڑا ہے ادا، ݙاڈھا کوڑا ہے۔ ادا کیا حال ہے؟ ادا اللہ دی رحمت۔ ٹھیک ہے، خیریت ہے۔ شکر اللہ دا۔ ادا ہر جمعے تے ماشاءاللہ اتھاں ہوندیں پیا، میں پچھلی تیری ویڈیو ہی بݨائی۔ جمعے تائیں کروں ادا۔ اچھا، کتھوں کنے ہوندیں؟ ادا میں آندا علی پور جتوئی تحصیل توں۔ کیا بات ہے یار، اتنی دور کنے۔ ضلع مظفرگڑھ، تحصیل علی پور توں۔ اتھوں تھیں کر آندا اپݨے ڈھڈ دے خاطر آندا ادا، تھیں کر روزی کرݨ آندا اپݨے ٻالیں دی ادا۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، شکر الحمدللہ، اللہ پاک میرے کوں ݙے ݙیندا اللہ۔ کیا بات ہے۔ ادا اللہ دی مہربانی ہے، شکر الحمدللہ ادا۔ تساں ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ دا کرم ہے۔ ناں کیا ہے تہاݙا؟ میرا ناں ادا محمد اسماعیل ہے ادا۔ محمد اسماعیل، اچھا، او علی پور کنے توں جمعے والے ݙینہوار سپیشل اتھاں ہوندیں یا پہلے تائیں کتے یا ٹکدیں؟ ݙو ݙینہہ میں پہلے آندا، بھرا تھیں کہ ݙو ݙینہہ پہلے آندا۔ اچھا، ماشاءاللہ۔ بدھ خمیس اتھوں کر میں چڑھدا، جام پور آندا۔ ہاں۔ سویلے جمعے کوں منڈیاں شنڈیاں میں بھگتیندا آندیں؟ بھائی جان، منڈیاں میں بھگتیندا واں، اللہ دا شکر، اللہ تعالیٰ روزی ݙے ݙیندے۔ چلو، ماشاءاللہ۔ یا شکر الحمدللہ ادا، بقایا ہک ایہو ہے، مہربانی ہے، بقایا اٹا مہنگا تھیندا ویندا۔ اٹا مہنگا تھیندا ویندے ادا، بالکل۔ ادا ٻہوں سارا مہنگا تھیندا ویندا۔ اٹا 150 روپے کلو تھی ڳئے، غریب عوام کتھاں؟ ادا اٹا ٻہوں سارا مہنگا تھی ڳیا ادا، مساک کوئی نہیں گھندا۔ جے کو آہدا نا، او آہدا ادا اٹا گھنو، مساک گھنو۔ ہاں، تو میں کیا کروں ولا ہݨ ݙسو ادا، ہݨ تساں غریب عوام ونڄے کتھاں؟ اسماعیل خان، واقعی ادا مہنگائی ہے، باقی تیری ہمت ہے یار، تیری ہمت کوں سلام ہے، توں دور دراز کنے، یعنی بچے دی روزی رزق حلال دی ڳول دے وچ توں پورا علاقہ پھردیں، دیرہ تھی ڳیا، کوٹ چھٹہ، جام پور۔ انہاں دی مہربانی ہے، تعاون کریندن، جیڑھا آندا او 10، 20 دا گھندے ادا۔ بالکل گھنݨا چاہیے۔ یا انہاں دی مہربانی ہے، انہاں دا شکر گزار ہوں ادا۔ بالکل گھنݨا چاہیے۔ ادا چاہ پینی؟ مہربانی ہے۔ ٻیا کوئی میرے لیے حکم؟ اللہ تعالیٰ تیری مہربانی یار، بڑی مہربانی۔ شاد رہو۔ بہت پیار۔ جی دوستو، تہاکوں جمعہ منڈی دا چکر لوائے سے، پل تے رہندے جیڑھی مال دی منڈی لڳدی، چھوٹے مال دی، اڄ میں تہاکوں وزٹ کروائے سے، لوکیں نال ملاقات کروائی سے، جانور ݙکھائن سے تے ریٹ we تساں اڄ دے ݙیکھ گھدن۔ تے باقی ہݨ جیڑھا تاں مانو، السلام علیکم۔ تے باقی ہݨ ویڈیو میرے خیال دے وچ اڄ دا جیڑھا ہے نا، او ٹھیک ہے۔ وے بدمعاش ہے، بتا رہے، بتا رہے۔ تے میں نیاز مان عبداللطیف آفیشل۔ تے دوستو، یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے فیس بک پیج کوں وی فالو کریسو، کوشش کریسو کہ سارا حوصلہ ݙیسو۔ تے اڄ دا ویڈیو جیڑھا او اتھاں ہی اختتام کریندے پئے ہیں تے ملدے ہیں کل نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔